أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب العطاس والتثاؤب. بۇ چۈشكۈرۈش ۋە كىرىلىشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. عطس يعطس، عطسا ۋە ئۇتاس دەپ ئاشتاق كېلىدىكەن. يەنى چۈشكۈردى دەيمىز بىز ئۇيغۇرچىدا، بۇ چۈشكۈرۈش. يەنى چۈش كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە دەيمىز، قانداق چۈش كۆرىمىز؟ مانا، بۇ چۈش كۆرۈشتىكى مەقسەت، نېمە ئۈچۈن بۇ چۈش كۆرىدۇ؟ بۇ. يەنە بىرسى ئاندىكى تەسائۇب. تەسائۇب دېگەن، تەسائەبە يەتەسائەبۇ تەسائۇبەن دەپ كېلىدۇ ئەمدى. سابە يەسۇبۇ، ساۋاب، ساۋابەن دەپ مۇنداق كېلىدىكەن. ئەمدى سەۋۇبەن، سەۋۇبەن دەپ. بۇ نېمە قىلدى دېسە، كېرىلدى. يەنى كېرىلىپ بۇ ئادەم، يەنى كېرىلىش دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ھېلىقى ئادەمنىڭكى بەدىنىدە ھېلىقى سۇسلۇق، بۇنداق ئىش، يەنى سۇسلۇق، ئاجىزلىشىش، بۇنداق بىر ئىشلارچۇ بولىدۇ ئەمدى. بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى ئادەم كېرىلىپ، مۇشۇنداق ئاغزىنى ئېچىپ، مۇشۇنداق نېمە قىلىدىغان نېمە ئۇ ئىش، بۇ ئىشنى نېمە دەيدۇ ئۇنى؟ يەنى تەسائۇب ئەرەبچىدە، مانا بۇ. بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەتچۇ قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالا ياخشى كۆرىدۇ چۈش كۆرۈشنى ۋە كېرەك كۆرىدۇ ئاللا تائالا مانا بۇ ئەپشەشنى، يەنى كېرىلىپ، ئاغزىنى ئېچىپ، يەنى مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزىنى، بۇنى ئاللا سەت كۆرىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ چۈش كۆرۈشنىڭكى ئۆزىنى ئاللا تائالا، يەنى بۇ يەردە بۇ ھېلىقى ياخشى كۆرۈشى. چۈنكى بۇ چۈش كۆردى دېگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە ئادەمدە بىر يەڭگىللىك بولىدىغان گەپ. يەڭگىللىك بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ھېلىقى مېڭىدىكى بىر خىل يەڭگىللىكنى، يەنى ئادەمنىڭكى روھىي تەرەپتىن، يەنى نېرۋىسىغا بىر يەڭگىللىكنى بۇ نېمە قىلىدۇ؟ ئەكېلىدۇ. ئەكەلگەندىن كېيىن ئادەمنىڭكى نەپسىدە بىر ھۇرۇنلۇق ۋە ئادەمنىڭكى نەپسىنىڭكى ئۆزىدە بىر ئاجىزلىقتەك مۇنداق بىر ئىشلار بولىدۇ. بۇ ئىش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ، يەنى چۈش كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ كېتىپ قالىدۇ. كېتىپ قالغاندىن كېيىن بۇنىڭ بىلەن ئادەملەر ئۆزى جانلىنىدۇ. جانلانغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئاندىن بۇ نېمە قىلسا، ئىبادەت ۋە ھاكازا باشقا ئىشلارنىڭكى ئۆزىگە بۇچۇ راھەتلىك ھالەتتە قىلالايدۇ. شۇ قىلغاندىن كېيىن بۇنى ئاللا تائالا مۇشۇ سەۋەبتىن نېمە قىلىدىغان ئىش، يەنى ئاللا تائالانىڭكى، يەنى ياخشى كۆرىدىغان، يەنى ئوبدان بولىدىغان ئىشنىڭ قاتارىدىنچۇ بولىدۇ. ئەمدى كېرىلىشنىڭكى ئۆزى، ئەپشەپ، مۇشۇنداق كېرىلىش، ئاغزىنى ئېچىپ، مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۈچۈن بۇنداق بولىدۇ دېسە، بۇ ئىشنىڭكى پەيدا بولۇشى ئادەمنىڭكى ئۆزىگە بىر نېمە، ئېغىرلىق، بىر خىل ناھايىتى سۇسلۇق، مۇنداق بىر ئىش كەلگەن بولغاندىكىن، مانا بۇنىڭ بىلەن ئادەملەرنىڭكى ئۆزى شۇنىڭدا ئاندىن كېيىن غەپلەت، يەنى زىكىر قىلغۇسى كەلمەيدىغان، ناماز ئىشتىك قىلغۇسى كەلمەيدىغان، ئاندىن كېيىن سۇسلۇق، بۇنداق بىر ئىشچۇ كېلىپ چىقىدۇ. كېلىپ چىققاندىن كېيىن بۇ شەيتاننىڭكى قىلىقىغا ئوخشاش بىر ئىش. شەيتانغا بىر ياردەم بەرگەندەك بىر ئىشچۇ بولۇپ قالىدۇ. بولۇپ قالغاندىن كېيىن شۇڭا ئاللا بۇنى نېمە قىلىدۇ؟ كەرەكچۇ كۆرىدۇ دەيدۇ ئەمدى. قاچانكى سىلىنىڭ بىرىڭلار چۈش كۆرسە ۋە ئاللاغا ھەمد ئېيتسا، يەنى چۈش كۆرگەندىن كېيىن ئاللاغا نېمە قىپتۇ؟ ئەلھەمدۇلىللا دەپ ھەمد ئېيتسا، مانا بولىدۇ، ھەق بولىدۇ، ھەر قانداق مۇسۇلمانغىكى ئاڭلىدى ئۇ مۇسۇلمان شۇ چۈش كۆرگەنلىكنى. ئۇ يەنە بىر بۇرادەرنىڭ چۈش كۆرگەنلىكىنى ئاڭلىغان ھەر قانداق مۇسۇلمانغا ھەق بولىدۇ شۇكى دېگەي، مانا ئاڭلىغان ئادەم، شۇ ئادەم ئۈچۈن نېمە دېگەي؟ چۈش كۆرگەن ئادەم ئۈچۈن يەرھەمەكاللا دېيىشچۇ كېرەك دەيدۇ ئەمدى. ئەمدى سىزگە ئاللا نېمە قىلسۇن؟ رەھمەتچۇ قىلسۇن دەپ، مانا يەرھەمۇكاللا دېيىشچۇ نېمە ئۇ كېرەك دەيدۇ ئەمدى. ئەمدى يەرھەمۇ دېگەن، يەنى ئاللا تائالا سىزگە نېمە قىلسۇن؟ رەھمەتچۇ قىلسۇن دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە چۈش كۆرگەن ۋاقتىدا ئەلھەمدۇلىللا دېيىش. ئۇنى ئاڭلىغان ئادەمنىڭكى ئۆزى، چۈش كۆرگەن ئادەم ئەلھەمدۇلىللا دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭغا جاۋابەن يەرھەمۇكاللا دېيىشنىڭكى ئۆزىنى بەزى ئۆلىمالىرىمىز مانا ۋاجىپ، ئۇنى قىلمىسىچۇ بولمايدۇ دەيدۇ. يەنە بەزى ئۆلىمالىرىمىز ئەمدى بۇ ۋاجىپ بولغان بىلەن ۋاجىپ كىپايە. يەنى شۇ بىر جامائەتنىڭكى ئىچىدە، بىر ئادەم ئاشۇنداق چۈش كۆرۈپ ئەلھەمدۇلىللا دېگەن بولسا، بىر ئادەم يەرھەمۇكاللا دېگەن بولسا، يەرھەمۇكاللا دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئادەمگە دېگەندىن كېيىن قالغانلىرى دېمىسىمۇ ئۇ كىپايە دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ. بەزىلەر بۇ سۈننەت دەپ، يەنى يەرھەمۇكاللا دەپ بۇ جاۋاب بېرىشنىڭ ئۆزى بۇ سۈننەت دەپ قارايدۇ ئەمدى. يەنى دېمەك، قانداقلىكىن بولمىسۇن، چۈش كۆرگەن ئادەمنىڭكى شۇ ئەلھەمدۇلىللا دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى ئاڭلىساق، بىز ئۇنىڭغا قارىتا نېمە دېيىشىمىز كېرەك؟ يەرھەمۇكاللا دەپ جاۋاب بېرىشىمىزچۇ كېرەك. ئەمما تەساۋۇپ، ئەمما كېرىلىشنىڭكى ئۆزى، گەپ شۇنىڭ ئەمەستۇر، بۇ شەيتاندىندۇر. يەنى شەيتانىي بىر قىلىقتۇر. يەنى شەيتانغا ياردەم بېرىدىغان، شەيتان ئادەمگە مۇشۇنداق يەنى روھسىز، مۇشۇنداق غەپلەت، مۇشۇنداق ناھايىتى ھۇرۇن، بۇنداق بولۇشنى شەيتان نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ. چۈنكى دۈشمەن بولغاندىكىن ئىنسانلار ئۇنداق بولغان ۋاقىتتىكى ئۆزىدە مانا ئۇ ئۇنداق ئىشلارنى شۇ قىلمايدۇ. ئۇ ئىنسان شۇنىڭغا زەرەر تارتىدۇ. بۇ شەيتاننىڭ قىلىقى بولىدۇ دەيدۇ. قاچانكى مانا كېرىلسە سىلىنىڭ بىرىڭلار، مۇشۇنداق ئاغزىنى ئېچىپ مۇشۇنداق كېرىلىپ قالغان بولسا، مانا قايتۇرسۇن بۇ بىرىڭلار شۇ كېرىلىشنى مەستەتائە، كۈچى يەتكەن قەدەر. قانداق كۈچى يەتسە، ئامال بار بۇنداق كېرىلىش ئىشىنى ئۇنداقچۇ قىلمىسۇن. ئاۋۇ دەپ ئىككى تەرەپكە ئاغزىنى ئېچىپ بۇنداقچۇ قىلمىسۇن. ئامال بار بۇ ئىشنى قىلمايدىغانغا تىرىشسۇن، دېدى شەيتاننىڭ قىلىقى بولغاندىكىن دەيدۇ. ئەمدى ئەگەر سىلىنىڭ بىرىڭلار قاچانكى مانا كېرىلسە، ئەپشەپ، كېرىلىپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدىن شەيتان كۈلۈپ كېتىدۇ، قوشۇلۇپ. ماشائاللا، مېنىڭ قىلىقىمنى قىلدى ما ئادەم. لازىم ئازدۇرىدىغان بولدۇم. ئىبادەتكە راۋۇرۇس، ھېلىقى، مانا ئاللانىڭكى ئەمر پەرمانلىرىنى قىلىش، ئىبادەت قىلىشقا مەن بۇ ئادەمنى ھازىر ئەمدى مەن توسىدىغان بولدۇم. تازا بىر يوچۇق تاپتىم، دەپ قوشۇپ كېتىدۇ، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى ۋە ئىمام مۇسلىم ئۈچۈن بولغان يەنە بىر رىۋايەتتە شۇنداق دەپ بار. جەزمەن سىلىنىڭ بىرىڭلار قاچانكى دېسە، ھا دېسە، قانداق قىلىدۇ؟ شەيتان ئۇ ئادەمدىن چوق كۈلۈپ كېتىدۇ. ئاللا، مېنىڭكى ئوخشاش، مەن ئازدۇرىمەن دەپ قالغان ئۆزلۈكىدە قىلىپ كەتتى ئەمەسمۇ دەپ، مۇشۇنداق چوق قىلىدۇ دەيدۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى سىلىنىڭ بىرىڭلار چۈش كۆرسە، بەس دېسۇن، ئەلھەمدۇلىللا دېسۇن. ۋە دېسۇن، مانا ئۇ چۈش كۆرگەن بۇرادىرى كىشى ئۈچۈن ئۇنىڭكى بۇرادىرى ياكى ھەمراھسى يەرھەمۇكاللا دېسۇن. قاچانكى دېسە، مانا بۇ ھېلىقى ئاڭلىغان ئادەم شۇ چۈش كۆرگەن ئادەمگە يەرھەمۇكاللا دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە چۈش كۆرگەن ئادەم يەنە دېسۇن، ئۇنىڭغا جاۋابەن نېمە دېسۇن؟ يەھدىكۇمۇللا ۋە يۇسلىھۇ بالەكۇم دېسۇن دەيدۇ ئەمدى. ئەمدى چۈش كۆرگەن ئادەم ئەلھەمدۇلىللا دەيدىغان گەپ. بۇنى ئاڭلىغان ئادەم ئاندىن كېيىن يەرھەمۇكاللا دەيدىغان گەپ. ئەمدى بۇنى، ئاللا سىزگە رەھمەت قىلسۇن دېگەن بۇنىڭ جاۋابەن، يەنى شۈكۈر قالاپ تۇرماي، نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ ئاللا سىزنى ھىدايەت قىلسۇن، سىزنىڭ ئەھۋالىڭىزنى ياخشىلىق قىلىپ بەرسۇن دەپ، مانا مۇشۇ گەپنىچۇ دېسۇن. ئەگەر ئەرەبچە ئۇقسا، مۇشۇ ئەرەبچە بويىچە دېيىشىچۇ كېرەك. ئەگەر ئۇقمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇ ئەرەبچىنىڭكى مۇشۇ مەزمۇنى بولغان ئۇيغۇرچىنى، مۇشۇنداق دېسىمۇ ئۇمۇچۇ بولىدۇ. ئەمدى بۇمۇ بىر مۆمىن مۇسۇلماننىڭكى نېمىسى بۇ؟ ئەخلاقى. ئەمما چۈش كۆرگەن ۋاقتىڭىزدا ئەپە دېسە ھېچقانداق بىر نەرسە دېمەڭ. ئۇنىڭدىن كېيىن ئاڭلىغان ئادەمنىڭ ئۆزى، مەسىلەن، چوك ياشا دەيدىغان مۇشۇ گەپتىن باشقا بىر گەپنى دېيىش ئارقىلىق بۇنداق دېيىشنىڭكى ئۆزى بۇ مۇسۇلمان مۇئمىننىڭكى نېمە ئەمەس، ئۇ ئەخلاقچۇ ئەمەس. ئۇلار شۇ ئاللا رەھمى قىلسۇن، ئاللا ھىدايەت قىلسۇن، ئۇلار ئاغزىدىن چىقمايدۇ. باشقا بىر نەرسە دەيدۇ. چۈنكى بۇ ئىشنىڭكى ھەممىسى، مانا بۇ چۈش كۆرۈش، بۇ ئىشنىڭكى ئۇ ئادەم ئۈچۈن بىر راھەت، مانا شۇنداق بىر جانلىنىش، شۇنداق بىر ھوشيارلىقنى ئېلىپ كەلگەن بولغاندىكىن بۇ بىر نېمەت. نېمەت بولغاندىكىن شۇ نېمەتكە قارىتا ئاللاغا نېمە ئېيتىش كېرەك؟ ھەمدە ئېيتىش كېرەك. ھەمدە ئېيتقاندىكىن بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئۇ ئادەممۇ، ئاڭلىغان ئادەمنىڭكى ئۆزىمۇ، نېمە قىلىش كېرەك؟ ئاللا سىزگە رەھمەت قىلسۇن. يەنى ئاللا سىزگە رەھمەت قىلىپ، مۇشۇنداق ئىشىڭىزنى ئوڭۇشلۇق قىلىپ بەرسۇن دەپ مۇشۇنداق دۇئاچۇ قىلىدىغان گەپ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس. چۈش كۆرگەن ئىدى ئىككى ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدا، ئىككى ئادەم چۈش كۆرگەن ئىدى. پەس، مانا جاۋاب بەردى. شەممەتە يۇشەممىتۇ تەشمىت دەيدۇ ئەرەبچىدە. شەممەتە دېگەن شۇ چۈش كۆرگەن ئادەمگە يەرھەمۇكاللا دەپ جاۋاب بەرگەننىڭ ئۆزىنى شەممەتە دەيدۇ. جاۋاب بەرگەن ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىككىسىنىڭكى بىرگە جاۋاب بېرىپتۇ. يەرھەمۇكاللا دەپ. لېكىن جاۋاب بەرمەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىرگە. دېگەندىكىن ھېلىقى جاۋاب بەرگەن ئادەم، جاۋاب بەرمىگەن ئادەمنىڭكى ئۆزى شۇنداق دېدىكى، يا رەسۇلاللا، ما ئادەمگە جاۋاب بەردى شەممەتتە. ۋەلەم تۇشەممىتنى. ۋە ماڭا جاۋاب بەرمىدىغۇ. مەن ئەلھەمدۇلىللا دېسەم، سەن، مەنمۇ چۈش كۆرگەنتىم، سىلەر ماڭا يەرھەمۇكاللا دېمىدىغۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، جەزمەن ما ئادەم ئاللاغا ھەمد ئېيتتى. يەنى چۈش كۆرگەن ۋاقىتتا ئەلھەمدۇلىللا دېدى. شۇڭا مەن ئۇ ئادەمگە جاۋاب بەردىم، يەرھەمۇكاللا دەپ. ۋەلىكىن سەن ئاللاغا ھەمد ئېيتماي، شۇ چۈش كۆرۈپ قالاپ تۇردۇڭ. شۇڭا مەن ساڭا جاۋابچۇ بەرمىدىمكى، يەرھەمۇكاللاچۇ دېمىدىم، دەيدۇ. يەنى، يەرھەمۇكاللا دەپ جاۋاب بېرىشتىكى ئۆزى ۋاجىپ بولۇش، چۈش كۆرگەن ئادەمنىڭكى ئەلھەمدۇلىللا دېگەن ئىشقىچۇ باغلىق، دەيدۇ. ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، ئەبۇ مۇسا ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ. قاچانكى چۈش كۆرسە سىلىنىڭ بىرىڭلار، چۈش كۆرگەندىن كېيىن ئاللاغا ھەمد ئېيتقان بولسا، فەشەممىتۇھۇ. ئۇنىڭ ئۈچۈن جاۋاب بېرىڭلار. يەرھەمۇكاللا دەپ جاۋاب بېرىچۇ كىرىڭلار، بېرىڭلار. ۋە ئەگەر ئۇ ئادەم، چۈش كۆرگەن ئادەم مېنى ئەلھەمدۇلىللا دېمىگەن بولسا، ئۇنىڭغا نېمە قىلماڭلار، جاۋابچۇ بەرمەڭلار، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھى رىۋايەت قىلدى. سەلىمەت ئىبن ئەكۋە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن، مانا سەلىمە ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. مانا شۇنداق دەپ جەزمەن، سەلىمەت ئىبن ئەكۋە ئاڭلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئاڭلىدى. چۈش كۆرگەن ئىدى بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا. چۈش كۆرگەن ئىدى. چۈش كۆرگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئادەمگە دەپتۇ، نېمە دەپتۇ؟ يەرھەمۇكاللا دەپتۇ. ئاندىن كېيىن يەنە بىر قاتار چۈش كۆرۈپتۇ ئۇ ئادەم. پەس، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەر-رەجۇل مەزكۇمۇن. ئا ئادەمنىڭ ئۆزى كېسەلكەن. بىر قاتار دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نورمال، ساغلىق، يەنى سالامەتلىك بولىدۇ. ئەمما ئىككى قاتار، ئۈچ قاتار ئارقا-ئارقىدىن ئەپشەۋەرگەندىن كېيىن، جەزمەن بۇ چۈش كۆرۈشنىڭكى ئۆزى بىر كېسەللىكنىڭكى ئالامىتى، دېدى، دەيدۇ. كېسەلنىڭ ئالامىتى بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەلھەمدۇلىللا دېمىسىمۇ بولىدۇ. لېكىن كېسەل بولۇپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، ۋاي ئاللا شىپا بەرسۇن، ۋاي ئاللا، ئىشلىرىنى ئاسان قىلسۇن، ئۇزۇن ئۆمۈر كۆرۈشكە ئاللا نېسىپ قىلسۇن، دەپ مۇشۇنداق دۇئا قىلىشچۇ كېرەك. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭ ئۈچۈن ئۇنداقچۇ نېمە قىلمىسۇن، ئۇنداقچۇ دېمىسۇن دېمىدى. ئەمدى بۇ يەردە پەقەت چۈش كۆرگەن ۋاقتىدا جاۋاب بېرىشلىك مەسىلىسى بولغان بولغاندىكىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى بۇ يەردىكى ئۆزىدە؟ ئىككىنچى قېتىم، شۇنداق قالغان ۋاقتىدا بۇ زۇكام، ئاغرىق بولغان بولغاندىكىن، بۇنى قارىتا دېمىسىمۇچۇ، ئەلھەمدۇلىللا دېمىسىمۇ بولىدۇ. ئەمما ئاغرىپ قالغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا شىپا بەرسۇن دەپ بۇ دۇئا قىلىشنىڭ ئۆزى ئۇ باشقا بىر نېمە، ئۇ مەسىلە ئەمدى. ئۇ باشقا يەردە دېيىلىدۇ. بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى ۋە ئىمام تۇرمۇزىنىڭ بىر رىۋايىتىدە شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئۇ ئادەم ئۈچۈن ئۈچىنچى قېتىمدا، يەنى مانا ئۈچىنچى قېتىمدا دەپتۇ. ئىننەھۇ مەزكۇمۇن. يەنى زۇكامدۇر بۇ ئادەم، ئاغرىقكەن، بۇ ئارقا-ئارقىدىن قىلامدۇ دەپ مۇشۇنداقچۇ دېدى، دېدى. يەنى بىر قاتار قىلساقچۇ بولىدۇ، دېگەن گەپ. ئەبى سەئىدىل خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. قاچانكى ئەپشىسە، يەنى كېرىلسە سىلىنىڭكى بىرىڭلار، بەس تۇتۇۋالسۇن ئۇ بىرىڭلار ئۆزىنىڭ قولىنى، ئۆزىنىڭ ئاغزى بىلەن، ئۆزىنىڭ قولى بىلەن ئاغزىنى نېمە قىلىۋالسۇن؟ تۇتۇۋالسۇن. چۈنكى شەيتان كىرىدۇ، بۇ شەيتان ئاغزىدىن نېمە قىلىدۇ؟ شۇ ھا دەپ ئاغزىنى ئاچقان ۋاقىت شەيتان كىرىۋالىدۇ ئىچىگە. دەيدۇ. يەنى بۇ شەيتاننىڭكى كىرىشىنىڭكى ئۆزى، يەنى ھەقىقىي بۇنداق كىرىۋېلىشى مۇمكىن. ياكى بولمايدۇ، كىرىۋالىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، ئەگەر بىر ئادەمنىڭ ئۆزى ھە دەپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ شەيتان ئەمدى مەن ئازدۇرۇپكەنمەن دەپ رەسمىي ئۇنىڭغا، يەنى كۈچ يېتىدىغان بىر ھالەت شەكىللىنىدۇ دېگەن مۇنداق بىر نېمە بولىدۇ، گەپچۇ بولىدۇ ئەمدى. ئىككىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قاچانكى چۈش كۆرسە، يېپىپ ئالدى پەيغەمبەر ئۆزىنىڭ يۈزىنى ئۆزىنىڭ قولى بىلەن ياكى ئۆزىنىڭكى كىيىمى بىلەن نېمە قىلاتتى؟ يېپىپ ئالاتتى. ۋە يۇمىتى، يەنى پەس قىلتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چۈش كۆرۈش يا قولى بىلەن ئۆزىنىڭ ئاۋازىنى نېمە قىلتى؟ پەسچۇ قىلتى. دەيدۇ ئەمدى. بۇمۇ چۈش كۆرگەن ۋاقتىمىزدا شۇنداق قىلىشنىڭكى بىر نېمىسى ئۇ، ئاداب ئەخلاقى. ئەمدى چۈش كۆرگەن ۋاقتىمىزدا يا قولى بىلەن، يا كىيىم بىلەن يۈزىنى يېپىپ ئېلىشچۇ كېرەك. بۇ يەنە ناھايىتى بەك چىققان بولغاندىن كېيىن، مەن ئاۋازىنىچۇ، ئۇنىچۇ، ئاغزىنىچۇ يېپىپ ئېلىش كېرەك. ئۇ ئاۋازنى بەك، ئو، جاڭ، ۋار، ۋار قىلماي، ئۇ پەس، مۇنداق قىلىشقا ھەرىكەتچۇ قىلىشچۇ كېرەك ئەمدى. ئەبى ئەييۇب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: قاچانكى چۈش كۆرسە سىلىنىڭ بىرىڭلار پەس دېسۇن، ئەلھەمدۇلىللاھى ئەلا كۇللى ھالىن دېسۇن. ئەمما يۇقىرىقى ھەدىستە ئەلھەمدۇلىللاھ دېسۇن دېدى، مانىدا ئەلا كۇللى ھالىن قوشۇپچۇ دېسۇن دەيدۇ. ۋە دېسۇن، ئانداق بىر كىشىگە جاۋاب بەردى ئۇ كىشى شۇ چۈش كۆرگەن ئادەمگە. يەرھەمۇكاللاھ، يەرھەمۇكاللاھ دېسۇن. ۋە دېسۇن، چۈش كۆرگەن ئادەم بۇنى ئاڭلىغاندىن كېيىن ئاندىن نېمە دېسۇن؟ يەھدىكۇمۇللاھۇ ۋە يۇسلىھۇ بالەكۇم دەپ مۇشۇ گەپنىچۇ دېسۇن دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى ۋە دارىمى رىۋايەت قىلدى. ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەبۇ مۇسا بەردى يەھۇدىيلار مەن چۈش كۆرۈشتى، يەنى چۈش كۆرۈشنى تەلەپ قىلىشتى ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا. ئۆز ئىچىدىن ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلگەن ۋاقىت ئۆزىدە، ۋاي چۈش كۆرۈڭلار، چۈش كۆرۈڭلار دەپ بىر-بىرسىنى تەلەپ قىلىشىپ مۇشۇنداق ئىشنى چوق قىلاتتى. نېمىشقا دېسە، ئۈمىد قىلدى بۇلار شۇكى دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا يەرھەمۇكاللاھ دېيىشنى ئۈمىد قىلىپ، مۇشۇنى شۇ تەلەپ قىلىشتى بىر-بىرسى بىلەن. ئاشۇ بېرىپ، چۈش كۆرۈۋېلىڭلار. پەيغەمبەر ئاڭلاپ، ئاندىن سىزگە دۇئا قىلىدۇ، ئاللا رەھمەت قىلسۇن دەپ مۇشتاق دەيدۇ، دەپ مۇشتاق قىلىدۇ. ئاندىن كېيىن، دەيدۇ، ئۇنىڭدىن كېيىن نېمە دەيدۇ؟ يەرھەمۇكاللاھ دەيدۇ، ئۇنىڭدىن كېيىن يەھدىكۇمۇللاھ، يۇسلىھ بالەكۇم دەپ مۇشۇ گەپنىچۇ دەيدۇ. دەپ مۇشۇنى دەپتۇ. ئەمدى دېمەك، يەھۇدىينىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپمۇ، يەنى مۇشۇنداق ئىمان ئېيتماي، مەن بۇ زاتنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئۇققاندىكى دۇئاسى ئىجابەت دەپ ئاشۇنى ئۇقۇپ تۇرسىمۇ ئىمان ئېيتقۇلمايۋاتقان گەپ. ئۇقىدۇ بولمىسا. ھىلال ئىبن سەيساب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى، ئۇ ھىلال. بىر بىز سالىم ئىبن ئۇبەيدنىڭكى قېشىدا بىللە ئىدۇق. شۇنىڭ بىلەن چۈش كۆردى، بىر ئادەم، بىر قەۋمنىڭ ئىچىدە بىر ئادەم چۈش كۆردى. چۈش كۆرگەندىن كېيىن، مانا بۇ ئادەم، ئەسسالامۇ ئەلەيكۇم دېدى. دېگەندىن كېيىن، چۈش كۆرۈپ، ئەمدى ئەسسالامۇ ئەلەيكۇم دەپتۇ-دە ئەمدى. ئەمدى دەپتۇ بۇنىڭغا سالىم. ۋەئەلەيكە ۋەئەلە ئۇممىكە. ساڭا ۋە سېنىڭ ئاپاڭغىمۇ سالام بولسۇن دەپتۇ. دېگەندىكى گوياكى ھېلىقى كىشى تاپتى ئۇ كىشى ئۆز نەپسىدە. يەنى ئاچچىقى كەلدى بۇ ئادەم ئۆزى دەيدۇ، بۇ ئاپامنىڭ گېپىنى قىلدى يا بۇ يەردە دەپ. دېگەندىن كېيىن پەس دېدى، بۇ سالىم، ئاگاۋۇن، جەزمەن مەن دېمىدىم مەن، پەقەت پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئاڭلىغان نەرسىنى دېدىم. سەن بۇنى بىلىپ قوي. مەن ئۆزلۈكۈمدىن ئاپاڭنىڭ ئاغزىنى، ئاپاڭنىڭ گېپىنى قىلىپ قالسام، ئاچچىقى كەلسە شۇ بولمايدۇ دەيدۇ. ئەرەبلەرنىڭكى ئادىتىدە، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدىمۇ بار ئوخشايدۇ. ئەرەبلەرنىڭكى ئادىتىدە مۇشۇ ئۆزئارا سۆزلەشكەن ۋاقىت ئۆزىدە، ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ئاياللىرىنىڭ ۋە قىزلىرىنىڭ گېپىنى ھەرگىز قىلىشمايدىكەن. شۇنداق قىلىشىپ قالغاندىكىن، چىقىرىپ قالغاندىكىن ناھايىتى ئېغىر ئالىدىغان بىر ئادەت باركەن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. قاچانكى، شۇنداق قانداق دېسە، شۇنداق چۈش كۆرگەن ئىدى بىر ئادەم. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە قېشىدا چۈش كۆرگەن ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاندىن كېيىن، ھېلىقى ئادەم «ئەسسالامۇ ئەلەيكۇم» دېگەن، ھەم چۈش كۆرۈپ. «ئەلھەمدۇلىللا» دېمەي، «ئەسسالامۇ ئەلەيكۇم» دەپتۇ. ئەمدى «ئەلھەمدۇلىللا» دېگەن گەپنىڭكى ئۆزىمۇ، بۇ نېمە ئۇ؟ يەنى ئاللاغا ھەمد ئېيتىش. «ئەسسالامۇ ئەلەيكۇم» دېگەن گەپمۇ بۇ نېمە بولىدۇ؟ ئاللاغا سىلىنىڭكى، سىلىگە ئاللانىڭ سالامى بولسۇن دەپ ئۇ ئاللانىڭكى ئىسمىنى ئالغانلىق بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن مەن «ئەلھەمدۇلىللا» دېمىسەممۇ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە «ئەسسالامۇ ئەلەيكۇم» دەپ قەۋمنىڭ كىرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە مەن ئاشۇنى دېسە، ئۇ نېمە بولىدۇ؟ كىپايە بولىدۇ دېمەكچى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن، «ئەلەيكە، ئەلەيكە ۋە ئەلا ئۇممىكە» دېگەن. دېدى. شۇنى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. قاچانكى سىلەر بىرىڭلار چۈش كۆرسە، پەس دېسۇن، «ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن» دېسۇن. ۋە دېسۇن، مانا ئۇ ئادەمگە رەددىيە بېرىدىغان، يەنى جاۋاب بېرىدىغان ئادەم، «يەرھەمۇكاللاھ» دېسۇن. ۋە دېسۇن، يەنى ئارقىدىن نېمە دېسۇن يەنە؟ يەنى «يەغفىرۇللاھۇ لى ۋە لەكۇم» دەپچۇ، مۇشۇنداقچۇ دېسۇن دەيدۇ. ئەگەر بىز مۇشۇنى ئوقۇپ، مۇشۇ تەرتىپ بىلەن دېسەك بەك ياخشى بولىدۇ. ھە، بولمىسىچۇ، ئۇ «ئەلھەمدۇلىللا» ياكى «ئەلھەمدۇلىللا ئەلا كۇللى ھال» دېسەم، ئۇمۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولۇۋېرىدۇ. ياكى «ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن» دەپتۇق. بۇمۇ بولىدۇ. جاۋاب بەرگەن ۋاقتى ئۆزىدە «يەرھەمۇكاللا، يەرھەمۇكاللا» ياكى بولمايدۇ، يەنە ئاخىرىغا ئۇلۇپ، يەنە «يەغفىراللاھۇ لى ۋە لەكۇم» دەپ مۇنداقمۇ دېسىچۇ بولىدۇ. ياكى جاۋاب بەرگەن ئادەمنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ جاۋاب بەرگەن ئادەمنىڭ ئۆزى ئەمدى، ۋە دېسۇنكى جاۋاب بەرگەن ئادەم «يەغفىراللاھۇ لى ۋە لەكۇم» دېسۇن. يۇقىرىقىدەك، ھېلىقى «يەھدىكۇمۇللاھۇ ۋە يۇسلىھۇ بالەكۇم» دېمەي، ما گەپنى دېسىمۇچۇ بولىدۇ دەيدۇ. ئۇبەيد ئىبن رىفائە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: «شەممىتىل ئاتىسە سالاسەن.» سەن جاۋاب بەرگىنسەن چۈش كۆرگەن ئادەمگە. چۈش كۆرگەن ئادەمگە سەن نېمە قىلغىن؟ جاۋاب بەر نېمە دەپ؟ «يەرھەمۇكاللا» دەپ جاۋاب بەر ئۈچ قاتا. ئۈچ قاتا جاۋاب بەرسەڭ بولىدۇ. قاچانكى، مانا، ئۈچ بولسا بۇ چۈش كۆرۈش. يەنى ئۈچتىن جىق، تۆت قاتا ئەپشۇ ئارقا-ئارقىدىن مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە ئەگەر خالىساڭ، فەشەممىتۇ. ئەگەر خالىساڭ، ئۇ ئادەم جاۋاب بەر، يەنە ئارقىدىن يەنە «يەرھەمۇكاللا» دە. ئۇ ئەگەر خالىساڭ، جاۋاب بەرمىسەڭمۇ بولىدۇ. چۈنكى ئۇ ئادەم ئۇنىڭدىن كېيىن نېمە بولىدۇ؟ ئۇ چاغ ئۆزىدە كېسەل ھالەت بولىدۇ. كېسەل بولغاندىن كېيىن ئۇ چاغدا ما دۇئانىچۇ قىلمايمىز دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە. شەممىت ئەخاكە سالاسەن. سەن سېنىڭ قېرىندىشىڭغا ئۈچ قاتا نېمە بەر؟ جاۋابچۇ بەر، «يەرھەمۇكاللا» دەپ. ئەگەر زىيادە بولسا، يەنە بۇ چۈش كۆرگەن ئادەم يەنە ئۈچتىن جىققان بولسا، ئۇ زۇكامدۇر، ئۇ ئاغرىقتۇر، دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رەھمەتۇللاھى ئەلەيھ رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام ئەبۇ داۋۇد، مەن بىلمەيمەن، ما ھەدىسنى لېكىن جەزمەن بۇ ھەدىس، ئەبۇ ھۇرەيرە بۇ ھەدىسنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كۆتەردى. يەنى بۇ ھەدىسنىڭ ئۆزى مەرپۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دېگەندىن بىلىمەن، بۇ ئەبۇ ھۇرەيرىنىڭ سۆزىچۇ ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزى دېدى. ئۈچىنچى پەسىل. نافى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن بىر ئادەم چۈش كۆرگەن ئىدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى يېنىدا، يەنى بېقىنىدا بىر ئادەم چۈش كۆرۈپتۇ. چۈش كۆرگەندىن كېيىن، مانا ئۇ ئادەم «ئەلھەمدۇلىللاھى ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا» دەپتۇ. «ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا» دېگەن قوشۇپتۇ. دېگەندىكى دېدى ئىبن ئۆمەر، ۋە مەنمۇ دەيمەن، «ئەلھەمدۇلىللا ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا». مەنمۇ مۇشۇنداق دەيمەنمۇ؟ ۋە ئەمەس، مۇشۇنىڭغا ئوخشاش ئۆگەتكەن ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىزگە مۇشۇنداق شۇ ئوخشاش شۇ ئۆگەتكەن شۇ ئەمەس. يەنى شۇكى دېگەيمىز بىز، «ئەلھەمدۇلىللا ئەلا كۇللى ھالىن» دېگەيمىز بىز. مانا مۇشۇنىچۇ ئۆگەتتى. ئانداق بولغاندىكىن، «ئەلھەمدۇلىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا» دېمەي، «ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا» دېمەي، دېگىڭىز كېلىپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە «ئەلھەمدۇلىللا ئەلا كۇللى ھالىدىن»، ھالىنچۇ دەڭ. دەپ مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەتچۇ قىلدى، دەيدۇ. بابۇل زىھكى. زاھىكە يەزھەكۇ زىھكەن. دەيدۇ، بۇ كۈلۈش. كۈلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق كۈلىمىز؟ قايسى شەكىلدە مانا كۈلىمىز؟ قايسى شەكىلدە كۈلسەكچۇ بولمايدۇ؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدە كەلگەن نېمە بۇ؟ باب. مانا مۇشۇ توغرۇلۇق ھەدىسنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە دەيمىز، دەيدۇ ئەمدى. بىرىنچى پەسىل. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلدى، ئائىشە. كۆرمىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى جۇغلىغۇچى. كۈلۈش جەھەتتە بۇنداق جۇغلاپ، ئۇنداق بىر كۈلۈپ، ئۇنداق ئىشنى مەن نېمە قىلىپ باقمىدىم، كۈلۈپچۇ باقمىدىم، دەيدۇ. ھەتتاكى كۆرگەنمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىچكى، شۇ ھېلىقى ئاغزىنىڭكى ئىچىدىكى، نېمە بارغۇ، لەھۋات دېگەن، كىچىك تىلنىڭكى ئەتراپىدىكى گۆشنىڭ ئۆزى لەھۋات دەيدۇ. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاغزىنى ئېچىپ، ئاشۇ كۈلۈشنىڭكى ھەممىنى يىغىپ، تازا ئاغزىنى يوغان ئېچىپ، قاقاقلاپ كۈلۈپ، ئىچىدىكى گۆشنى كۆرگۈدەك ئانداق ھالەتتە كۆرگەنلىكى، ئانداق ھالەتتە كۈلگەنلىكىنى مەن نېمە قىلىپ باقمىدىم، كۆرۈپچۇ باقمىدىم. گەپ شۇنىڭ ئەمەستۇر، بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلاتتى؟ مىيىقىدا كۈلەتتى. مىيىقىدا، دەيدۇ، ئاغزىنى ئازراق چىشىنى كۆرسىتىپ قويۇپ، مۇنداق كۈلۈپ قويىدىغان ئىش بار. مانا بۇنىچۇ نېمە دەيدۇ؟ تەبەسسۇم دەيدۇ. مانا مىيىقىدا كۈلۈپ قويىدىغان مۇشۇ ئىشنىچۇ قىلاتتى. ئۇنچىلا ئاغزىنى ئېچىپ، ئىچىدە گۆشنى كۆرۈپ، ئاغزىنى ئېچىپ، ئېزىقىنى ئېچىپ، ئۇنداق قاقاقلاپ كۈلىدىغان بىر ئىشنى ھەرگىز پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداقچۇ قىلىپ باقمىغان ھاياتىدا دەيدۇ. مۇستەجمىئەن دېگەن، يەنى مۇجتەمىئەن دېگەن مەنىدە، يەنى كۆرمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى توپلىغۇچى. توپلىغۇچى، مانا نېمىنى كۈلۈش جەھەتتە. يەنى كۈلۈشنىڭكى ئۆزىنى پۈتۈنلەي، كۈلۈشنىڭ ھەممىسىنى توپلاپ، ئاغزىنى تازا يوغان ئېچىپ، ئىچىدىكى گۆشنىڭ ھەممىسى كۆرۈلگەن، ئۇنداق بىر ھالەتتە مەن نېمە قىلمىدىم، كۆرمىدىم دېگەن گەپ. جەرىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ جەرىر. توسمىدى مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مېنى نېمىدىن، ئۇ بىر زاماندىكى مەن مۇسۇلمان بولدۇم. مەن مۇسۇلمان بولغان زامان تارتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئۆزىنىڭكى ئۆيىگە كىرىش ياكى بولمايدۇ ئولتۇرۇش بىر ئەتراپىدا دېگەن مۇنداق بىر ئىشتىن نېمە قىلىپ باقمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، توسۇپ باقمىدى. سەن كەلمە ما يەرگە ياكى بىزنىڭ مەجلىسىمىزگە ئولتۇرما دەيدىغانلىدەك، مانا ئۆزى ئۇنداق بىر ئىشنىچۇ قىلىپ باقمىدى دەيدۇ. ۋەينا كۆرمىدى ئۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى پەقەت تەبەسسۇم قىلىدۇ. مېنى تەبەسسۇم قىلغانلىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ كۆردى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلگەن ۋاقىتتا پەقەت مىيىقىمنى كۆرۈپ، ئۇنى ئاشتاقچۇ كۈلىتتىم دېمەكچى ئەمدى. جابىر ئىبن سەمۇرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. جابىر. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا تۇرمايتتى ئۆزىنىڭكى ناماز ئوقۇغان جايىدىن. كېيىن ناماز ئوقۇيدۇ شۇ جايدا بامدات نامىزىنى. مانا بامدات نامىزىنى ئوقۇغان جايدىن قوپمايتتى، ھەتتاكى كۈن چىقتى دەيدۇ. كۈن چىققان قەدەر ئاندىن كېيىن ئۇ يەردە قوپۇپ كەتتى. كۈن چىققان قەدەر ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن ئۇ يەردە قوپماي زىكىر تەسبىھ ئوقۇپ مۇشتاقچۇ قىلىتتى. قاچانكى كۈن چىقسا تۇرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ۋە تۇرتى، يەنى قوپۇپ ئۇ يەردىن ئاندىن كېيىن مەسچىتتىن چىقىپ، ئۇ يەردىن چىقىپ، باشقا يەرگە بېرىپ مۇشتاق قىلدى. ۋە بىرتى بۇ ساھابىلەر مانا سۆزلىشتىلەر ئۇلار، شۇ بامدات نامىزى ئوقۇپ بولغاندىن كېيىن، بىر مەزگىل كۈن چىققاندىن كېيىن، ئاندىن كېيىن، شۇ بىر-بىرسى سۆزلىشىپ، ئاشتاقچۇ قىلىتتى، گەپ بولسا دېيىشىپ، ئاشتاقچۇ قىلىتتى. بەس ئاندىن كېيىن باشلايتتىلەر ئۇلار، جاھىلىيەتنىڭكى ئىشىدىچۇ باشلايتتى. جاھىلىيەت دەۋرى كۇپۇر، مانا ئىسلام دىنى كېلىشتىن بۇرۇن ئانداق قىلىتتى، مانداق قىلىتتى بۇ كاپىرلار، مانا مۇشۇنداق ئىشلارنى قىلىتتى، دەپ مۇشۇنداقچۇ دېيىشتى. دېيىشكەندىن كېيىن بۇلار بىر-بىرسىگە كۈلۈشتى ئاندىن كېيىن. ۋاي، مۇشۇنداق خاتا ئىشنى قىلىپتۇق، دەپ خاتا ئىش بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كاپىر دەۋردە قىلغان ئاشۇ ئىشنىڭ ھەممىسى ئەقىلگە مۇۋاپىقچۇ ئەمەس، خاتا بىر ئىش ئەمدى. خاتا ئىش بولغان بولغاندىن كېيىن بۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن نېمە قىلىدىغان گەپ؟ ئۇ چاغنىڭ مۇشۇنداقمۇ قىپتىمىز، قاراڭلار، مۇشۇنداقمۇ ئىش بوپتىكەن دېيىشىپ، مۇشۇنداق نېمە قىلىتتى؟ كۈلىتتى دەيدۇ. ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ۋە مىيىقىدا كۈلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. گەپنى ئالا قاقاقلاپ كۈلسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام مىيىقىدا كۈلىتتى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ۋە ئىمام تۇرمىزى رەھمەتۇللاھى ئەلەيھنىڭكى رىۋايىتىدە بار. مانا ئوقۇشتىلار ئۇلار شېئىرىنى. يەنى ناماز ئوقۇپ بولۇپ، بىر مەزگىل ئايەت ئولتۇرۇپ، كۈن چىققان قەدەر ئولتۇرۇپ زىكىر تەسبىھنى قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن، پاراڭلار چۈشۈپ، جاھىلىيەت گېپىنى قىلىپ، شۇنىڭ بىلەن بىرلىكتە شېئىر ئوقۇشۇپ، مانا ئا شېئىرنى، ما شېئىرنى مۇشتاقچۇ ئوقۇشۇپچۇ قىلىتتى دەيدۇ. بۇ سورۇننىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى بار ئىدى. ئۆزى بار سورۇننىڭكى ئۆزىدە ساھابىلەر مۇشتاق ھالەتتە ئۆتىدىكەن. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى بىر ئادەم بولغاندىكىن، شۇ ئادەم ئېتىبارى بىلەن شۇ ئادەمدەك ياشايدۇ ئەمدى. ئۇ ھېلىقى مەن پەيغەمبەر ياكى ساھابىلەر مۇنداق بولسۇن دەپ ھەممە ئادەمنى ئۇنداق نېمە قىلمايدۇ ئەمدى. نورمال بىر ئۆتىدىغان گەپ ئەمدى. ئىككىنچى پەسىل. ئابدۇللا ئىبن ھارىس ئىبن جەزئى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئابدۇللا، كۆرمىدىم مەن ھېچقانداق بىر كىشىنى كۆپرەك مېنى مېيىغىدا كۈلۈش جەھەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېيىغىدا بەك ناھايىتى جىق كۈلىتتى، كۈلۈش كېلىپ قالسا. ئەمما ئۇ قاقاقلاپ ئۇنداقچۇ، ئاۋازىنى چىقىرىپ، ئۇنداق ئاغزىنى ئېچىپ ئۇنداقچۇ كۈلمەيتتى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى ئۈچىنچى پەسىل. قاتادىدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ قاتادە. سورالدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، ئايا بولغانمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەسھابلىرى كۈلەمتى؟ پەيغەمبەر ئەسھابلىرى كۈلەمتى بۇلار، دېدى ئەمدى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابلىرى ناھايىتى كاتتا كىشىلەر، ئۇلۇغ كىشىلەر. بۇ كاتتا ئۇلۇغ، شۇنداق كىشىلەر بولغان بولغاندىكىن، ئەسلى كۈلۈشنىڭكى ئۆزى بۇنداق ئۇلۇغ بىر ئادەمگە نىسبەتەن نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. ئانداق بولغاندىكىن بۇ تابىئىنلار شۇ ھېلىقى ياكى تەبىئىي تابىئىنلار شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەسھابلىرىنىڭكى ساھابىلىرى سوراپتۇ بىر-بىرسى بىلەن. ئانداق بولغاندىكىن بۇ كۈلۈشەمدۇ، كۈلۈشمەمدۇ؟ دەپ. دېگەندىكى دېدى ئىبن ئۆمەر، نەئەم. بىر-بىرسى كۈلۈشىدۇ. كۈلۈشىدىغان ئىش ئىنساننىڭ نېمىسى ئۇ؟ ئالاھىدە بىر خۇسۇسىيىتى. لېكىن ئىمان ئۇلارنىڭكى قەلبىدە تاغدىنمۇ بەك يوغانتى. ئىمان دېگەن ئاجايىپ نېمىتى ئۇ؟ ئىمان مۇستەھكەم، ئىمان ئۇلارنىڭكى ۋۇجۇدى بەك چوڭ، تاغدىنمۇ شۇنداق چوڭ يوغانتى. ۋە دېدى بىلال بىن سەئد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، تاپتىم مەن ئۇلارنى يەشتەددۇنە بەينەل ئەغراض. تاپتىم مەن بۇ ساھابىلارنىڭكى ئۆزىنى، مانا نېمە قىلىدۇ بۇلار؟ ناھايىتى بەك ئىتتىك، يەنى ئىتتىك ھەرىكەت قىلىپ مۇشتاق قىلىدۇ. غەرەزلەرنىڭكى ئوتتۇرىسىدا، يەنى نىشانلارنىڭ ئوتتۇرىسىدا. نىشانلارنىڭ ئوتتۇرىسىدىكىن، بۇلار ئاشۇنداق، ئوقيا ئېتىپ، ئاشۇنداق قىلىچۋازلىق قىلىپ، يەنى ئوقيا ئاتسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نىشانغا تەگدىمۇ، تەگمىدىمۇ، يەنى ئاشۇنى شۇ قىلدى. ئىشتەتتە، يەشتەتتە دېگەن ئەدۋى، يەنى ئىتتىك ماڭدى دېگەن گەپ. مانا مۇشۇ ئىشلارنىڭ ئۆزىدە، ۋاي مەن نىشانغا تەگكۈزدۈم، ۋاي ما تەگكۈزمىدى، ئانداق قىلمىدى، مانداق قىلمىدى دېگەن ئىشلارنى، يەنى ئويۇندەك مۇشۇنداق بىر ئىشلارنى شۇ ئۇلارچۇ قىلىتى بۇ ئىنسان بولغاندىكىن. ۋە شۇنىڭ بىلەن كۈلىتى بۇلارنىڭ بەزىسىگە نېمە قىلدى؟ كۈلىتى. كۆردۈڭمۇ، تەگكۈزەلمىدى. ۋاي ما تەگكۈزدى. ۋاي ماچۇ، مانا مۇنداق ئۇرالىدى، ما ئۇرالمىدى دەپ ھازىرقى دەۋرنىڭ ئۆزى دەيلى، مەسىلەن، توپۇ دەپ بىر ئىشنى دەيلى. مانا ئۇ دەۋرنىڭ ئۆزىدە شۇ ئوقيا بىلەن، مەسىلەن، قىلىچ بىلەن، ئوينايدىغان باشقا ئۆزىگە لايىق بولغان نەرسىلەر ئاشۇنداق ئوينايدىكەن، ئويۇندەك. ھەم ئوينىغاندىكىن بىز-بىزدە ۋاي تەگدى نىشانغا، ۋاي تەگمىدى، ئانداق قىلدى دەپ، مانا ۋارقىرىشىپ، مۇشۇنداق كۈلۈشۈپ، مۇشۇنداق چوق قىلدى. قاچانكى كېچە بولسا ئەمدى، كۈندۈزى شۇ مەئىشەتنىڭكى نېمىسى ئۇ ۋاقتى. قاچانكى كېچە بولسا بولىتىلەر ئۇلار روھبان بولىتى، راھىبلار بولىتى. يەنى كېچە بولغان ۋاقىت ئۆزىدە مانا ئاللادىن بەك قورقىدىغان. ئەسلى رەھىبە يەرھەبۇ، رەھبە دەيدۇ، قورقتى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن، مانا ئاللادىن قورقىدىغان ئالامەتلەرنى ئۆزىگىچە نېمە قىلدى بۇلار؟ ئاشكارا قىلدى. ئاشكارا قىلىپ كېچىچە بۇلار ئاندىن كېيىن تەھەججۇد ئوقۇيتتى، مانا نەپلى ناماز ئوقۇيتتى، مانا شۇ كېچىدە قوپۇپ قۇرئان، زىكىر، تەسبىھ مۇنداق ئوقۇيدىغان كىشىلەرتى. كۈندۈز كەلسىچۇ؟ كۈندۈز كەلگەن ۋاقتى ئۆزىدە، كۈندۈز بولغان ۋاقتى ئۆزىدە، ئاشۇنداق ئويۇن دېگەندەك، مۇشۇ ئۆزىگە مۇۋاپىق بولغان، مۇشۇ ھېلىقى قىلىچۋازلىق، ئوقيا ئېتىش دېگەن مۇشۇنداق ئىشلارنى قىلىپ كۈلۈشۈپ، بىر-بىرسى ئاشتاقچۇ قىلىتتى. چۈنكى بۇ نېمە بۇلار؟ بۇمۇ بىر ئىنسان. پەرىشتەچۇ ئەمەس. ئەمما ھەر نەرسىنىڭكى ئۆزىنىڭكى ئۆز لايىقىچە ئۆز ھەققىنى بېرىتتى. ئۇ چاغدا مەن نېمە بولۇپ كەتتىم دەپ، ئۇ پۈتۈنلەي ئىنساننىڭكى ئەسلى ياشاۋاتقان ماددىي دۇنيادىن ئايرىلىپلا باشقا بىر نەرسە بولۇپ كەتتىم دەپ، تەبىئىتىگە ماس كەلمەيدىغان ئۇنداق بىر ئىشنى قىلمايتتى. مانا ناھايىتى تەبىئىتى بۇلار. شۇ ئويۇن تاماشا دەيلى، مەسىلەن، ھازىرقى مۇشۇ توپ، مۇنداق مۇسابىقە قىلىش نېمىگە كەلگەن، ئۇنى ۋايىگە يەتكۈزۈپ قىلاتتى. ئەمما ئىبادەت كەلگەن ۋاقتىدا ئۇنىمۇ جايىدىچۇ قىلاتتى. يەنى مۇنداقتى دەيدۇ بۇلار. ئەمما بۇ يەردە راھىب ئىدى دېگەن گەپ، يەنى بۇ راھىبنىڭكى ئۆزى راھىبە يەرھەبۇ رەھبەن ۋە رۇھبانەن دەپ ئاتالىدۇ، مەسدەر نېمە؟ بۇ يەردىكى ھېلىقى يەھۇدىي ناسارالارنىڭكى مانا ئۆز ئالدىغا مانا ئاللادىن قورقۇپ كەتتۇق، يەنى قورقتۇق دەپ، ئاللاغا بەك يېقىنلاشتۇق دەيدىغان، مانا بۇ ئەسلى ئاللا يول قويمىغان بىر خىل ئىبادەتنى ئۆزىچۇ قىلىۋالغان ئىشلارچۇ بار. مانا بۇ نېمە؟ ئۇلار مانا بىز راھىب بولدۇق دەپ، ئەركەك خوتۇن ئالمايدۇ بۇلار. گۆش يېمەيدۇ. پۈتۈن جەمئىيەتتىن ئايرىلىپ، ئاشۇ نېمىنىڭكى، ئاشۇ چېركاۋنىڭ ئىچىدە ياشايمىز دەپ، مانا ئاشتاقچۇ قىلىدۇ. مانا ئاياللارمۇ شۇنداق. ئاياللارمۇ ئۇ، ئاياللار شۇ پوپ بولۇپ، ئەمدى ئاشۇ چېركاۋغا ئۆزىنى ئاتاپ بېرىۋاتقاندىن كېيىن ئائىلىسى، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئەرگە تېگىشكە بولمايدۇ. ئۆمۈر بويى ئاشتاق تۇل ئۆتۈپ، بالىسى يوق. يەنە ئاشتاقچۇ ئۆتىدىغان گەپ. ئۆتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە گۆش يېمەي، ناھايىتى ئۆزى مەن يېسەم يامان بولىدۇ، ئاشۇنى دەپ ئۆزىگە قارىتا ناھايىتى قاتتىق نەرسىنى قويۇپ، مانا مۇشتاقچۇ قىلىدۇ. مانا ئاللا تائالا بۇنداق ئىشنى چۇ قىلمىغان. بۇنىڭكى قىلغان ئىشتىكى ئۆزى ئىنسانلارنىڭكى ئەسلى تەبىئىتىگە نېمە ئۇ؟ زىت. ئىسلام دىنىمىز ئىنسانلارنىڭكى ئەسلى تەبىئىتىگە نېمە ئۇ؟ ھەر تەرەپتىن ماس كېلىدىغان دىن. دىن بولغانلىقى ئۈچۈن شۇڭا بۇنداق بىر تەبىئىتىگە زىت كەلگەن، بۇنداق بىر ئىشلارنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. خوتۇن ئالسىڭىز، خوتۇن ئالمايمەن دېسىڭىز بولمايدۇ. ئاياللار قوپۇپ، مەن ئەرگە تەگمەيمەن دېسىڭىزچۇ بولمايدۇ. بۇ چۈنكى ئاللا تائالا ئەر-ئايالنى يارىتىشتا ئىككىسى بىر-بىرسى ئەرگە تېگىشىپ ئۆزىگە كەلگۈسى بىر نەسىل قالدۇرۇشنى نېمە قىلغان؟ بۇنىچۇ بەكىتكەن. سىز بۇ ئىشنى قىلىسىز. بۇنى قىلسىڭىزما، يەنى توي قىلىپ، خوتۇن ئېلىپ، ئەرگە تېگىپ قىلسىڭىز، بۇ ساۋاب. ساۋاب بولىدۇ، بالىلىرىڭىز دۇنياغا كېلىدۇ، ئۇ بالىلىرىڭىزنى ئوبدان تەربىيەلىسىڭىز، ئۇ بالىدا بولغان ساۋابنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۆزىڭىزگە يېتىدۇ. مانا قىيامەت كۈنى مۇشۇنداق نەسلىڭىز مۇشۇنداق كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلىنىڭكى زىكرىنى مانا قىلىپ، ئۇ ياخشى ئادەم بولۇپ، جىھاد قىلىپ، ئاللا يولى ئۈچۈن كۈرەش قىلىپ، مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ ساۋابى سىزگە يېتىدىغانكەن. مانا مۇنداق ئىش. ئەمما سىز ئۇنداق قىلماي، نەسلىنى پۈتۈنلەي ئەرگە تەگمەيمەن ياكى ئۇنداق خوتۇن ئالمايمەن دەپ تۇرسىڭىز، نەسلىڭىز ئۈزۈلىدۇ. ئۈزۈلگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەسلى يارىتىلىشتىكى بۇ مەقسەت بولغان، قىيامەت كۈنىگە داۋاملىشىشتا بۇ ئىبارەت بولغان بۇ نەسلىنى ئۇ يەردە ئۈزۈۋاتقان بولىسىز. بۇ نېمە ئەمەس بۇ؟ توغرىچۇ ئەمەس. يەنى ئىسلام دىن مانا مۇشۇنداق نېمە ئۇ؟ مانا ئەسلى ئىنساننىڭكى تەبىئىتىگە ماس كېلىدىغانچە ئۇ دىن ئەمدى. ناھايىتى كەڭرى، ئاسان، ئۇنداق ئۇ تەس، ئۇنداق بىر چىڭ، ئۇنداق زىيادە، ئىنساننىڭ تاقىتىدىن مانا ئۇنداق قىلالمىغۇدەك دەرىجىدىكى نېمە ئەمەس ئۇ، دىنچۇ ئەمەس. شۇڭا ئۇلارنىڭكى دىنى ئىنسانلارنىڭكى شۇ جەمئىيەتكە مانا ماس كېلەلمەي، ئاندىن كېيىن قانداق قىلىدىكىن؟ بۇ پوپلار ھەممىنى ئىگىلەپ، مانا مۇشۇنداق تۇرۇۋالسا، مانا بۇ قانداق بولىدۇ بۇلار؟ دەپ ئاندىن كېيىن بۇلار بىر ئىنقىلاب چىقىرىپ ئاندىن كېيىن شۇ ئىنقىلاب بىلەن ئاندىن كېيىن پۈتۈنلەي پوپلارنىڭ ھوقۇقىنى ھەممىنى ئېلىپ، ھەممىنى سەن ئىش قىلساڭ، ئەمىسە شۇ چېركاۋنىڭ ئىچىدە قىل. سەن ئىبادەتكە مەسئۇل ئىش قىل. ئۇنىڭدىن باشقا بولغان، مەسىلەن، سىياسىي، ئىجتىمائىي، جەمئىي ئىشلارغا سەن ئارىلاشما دېگەن ھالەتكە ئەكېۋاتتى، يەنى ئىلمانىي. مانا بۇ ئىلمانىينىڭكى نېمىسى، شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئىسلام دىنىمىزگە ياشاۋاتقان، مۇسۇلمانلار دەۋاتقان كىشىلەرنىڭ ئۆزىگە بۇ يەرگە نېمە قىلدى؟ سىڭىپ كىردى. بۇ يەردە ئۇ قوبۇل قىلدى. ھە، بۇ دىن بىلەن ھاكىمىيەت ئايرىۋېتىشىمىز كېرەككەن. جەمئىيەتنىڭكى مانا ئىجتىمائىي مۇناسىۋەت ئىشلارغا ۋە ئۇنىڭدىن باشقا سىياسىي ۋە ئىدارىي ئىشلارغا ۋە ئۇرۇش ۋە تېخنولوگىيە ۋە ئۇنىڭدىن باشقا مانا مۇشۇ دىپلوماتىك مۇناسىۋەتلەرنى قىلىدىغان ئىشقا ھېچ ئارىلاشمىسا بولىدىكەن بۇلار. دېگەن خاتا مۇشۇنداق چۈشەنچىگە ئەكىپ قويدى. ئەكىپ قويۇپ ھەممىسى مۇشۇ ئىشنى شۇ قىلىدىغان بولۇپ كەتتى ئەمدى. دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.